مرثية بقلمي أنا الشاعر والمنشد الكرار عطيفه، رثاء وتعزية بعد وفاة فقيد الوطن اللواء عبد الله الزلب رحمة الله تغشاه. أعزي بها آل الزلب خاصة، وعلى رأسهم الشيخ النقيب محمد الزلب واليمن عامة. يا مرسلي شايل مني ما وجب بالتعزية والخبر عنوانها، لعز إنسان من أصل العرب عمود للقلب يا له واركانها، وبلغ التعزية حسب الطلب من خالص القلب في قيفانها، بلغ بها مننا لابن الزلب وربعه الفورد هو عيانها، وربعه الفورد هو عيانها. بالتعزية والخبر عنوانها، يا مرسلي شيل مني ما وجب بالتعزية والخبر عنوانها، لعز إنسان من أصل العرب عمود للقلب يا له واركانها، وبلغ التعزية حسب الطلب من خالص القلب في قيفانها، بلغ بها مننا لابن الزلب وربعه الفرد هو أعيانها، ووصل التعزية كم من شنب بيت الزلب برسلك من شانها، بلغ بها الشاب والشايب وأب وواسيه للفقيد أحزانها، اقرأ الفواتح وياسين مستحب على فقيد أسرته وأوطانها، هذا القدر ما رضى به واحتسب لوالي النفس يرفع شانها، لله ما خاذ ولله ما وهب ويزكي النفس من إيمانها، يا مرسلي شيل مني ما وجب بالتعزية والخبر عنوانها، لعز إنسان من أصل العرب عمود للقلب يا له واركانها، وبلغ التعزية حسب الطلب من خالص القلب في قيفانها، بلغ بها مننا لابن الزلب وربعه الفرد هو أعيانها، ووصل التعزية كم من شنب بيت الزلب برسلك من شانها، بلغ بها الشاب والشايب وأب وواسيه للفقيد أحزانها، اقرأ الفواتح وياسين مستحب على فقيد أسرته وأوطانها، هذا القدر ما رضى به واحتسب لوالي النفس يرفع شانها، لله ما خاذ ولله ما وهب ويزكي النفس من إيمانها.